نعبده ونسلم ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعرفنا لك ذكرك أي شنشاه مدينة صلاة وسلام زينة أرش مولى صلاة وسلام. رب حبل امتی کہتے ہوئے پیدا ہوئے، حق نے فرمایا جائے تجھے بخشا صلات و سلام. اور یا اللہ تیرا شکر ہے، میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا صلات و سلام. یا اللہ تیرا شکر ہے، میں وہ سنی ہوں غازی علم الدین شہید ہونے کے بعد. یا اللہ تیرا شکر ہے، میں وہ سنی ہوں غازی آمن نذیر چیما شہید ہونے کے بعد. یا اللہ تیرا شکر ہے، میں وہ سنی ہوں غازی شیر علی شہید ہونے کے بعد. یا اللہ تیرا شکر ہے، میں وہ سنی ہوں غازی شہید خان سرحدی غازی ہونے کے بعد. یا اللہ تیرا شکر ہے، میں وہ سنی ہوں غازی ملک ممتاز حسین قادری شہید ہونے کے بعد. یا اللہ تیرا شکر ہے، میں وہ سنی ہوں فنافی رسول الحافظ القاری امیر المجاہدین حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ تعالی شہید ہونے کے بعد میرا لاشا بھی کہے گا صلاۃ وسلام. یا اللہ تیرا شکر ہے، میں وہ سنی ہوں جمیل قادری بننے کے بعد میرا لاشا بھی کہے گا صلاۃ وسلام. الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سید یا حبیب اللہ. درود پاک دیپارو، میں کسی کو کہنا کو نہیں کہ درود پاک پڑھو یا نہ پڑھو. بے شمار علماء کرام رکبا سنا خان درود پاک دے فضیلتا دس دس کے رہ گئے، لیکن تساں سمجھ نہ رکھی. جندہ دل مننے او درود پاک پڑھ لے، جندہ نہ مننے بالکل نہ مننے پڑھے. الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سید یا حبیب اللہ، وعلی آلک و صحابک یا سید یا رحمت للعالمین. گرامی قدر انتہائی دل دی امیر گہائیاں دے نال بانی آنے محفل جناب محترم عزت باب حاجی محمد شہزاد بھٹی صاحب، جناب محترم عزت باب ساڈے بزرگ حاجی محمد ارشاد بھٹی صاحب، اور آپ دے اہل خانہ آلیا نے بڑی محبت بڑی چاہت دے نال آقا علیہ الصلوۃ والسلام دے ذکر دی نورانی وجدانی سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا بڑا سونا بڑا چنگا انتظام و انصراف فرمایا. دل دی امی گرائیاں دے نال بانیاں نے محفل نو خراج تحسین بھی پیش کرنا، مبارک باد بھی پیش کرنا. اس پر فتن دور دے وچ اتنی مہنگائی دے وچ بھی سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر دی پاک محفل دا بڑا سونا انتظام فرمایا. تانوں تے سانو سارے نو کسے گلی چوکاں بازاراں دے وچ کھڑے ہو کے کو گالی گلوچ کرن دے وچ مبتلا کرن دے بجائے اپنا ٹائم پوری باتاں پوری شوبت وچ بہ کے گزارن خراب ضائع کرن دی بجائے ذکر مصطفیٰ دے وچ چند گھڑیاں گزارن دا شرف بخشا.
اللہ خارق کائنات انہاں دی چھوٹی کاوش تو لے کے بڑی کاوش تک ہر محنت ہر کاوش نو اللہ پاک ہر ایک عمل نو قبول فرما کے دتے قبولیت عطا فرمائے. جنے بھی تسی آج بیٹھے ہو یقیناً اگر ایک ایک دا نام لواں تے کافی ٹائم گزر جائے گا. میں سارے نو تسی سارے عاشق رسول ہو آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو غلام ہو میرے متھے دا تاج ہو. میں سارے نو دل دی بکھرائیاں دے نال خوش آمدید سن بسم اللہ جی اینو کہاں گا پھر خصوص میرے مسلک دی بہار زینت القرا استاد القرا نجم القرا عظیم قاری قران قاری محمد ندیم الحسن سنیدی صاحب دے نام تو ہو ممبر دا حسین نے میرے بھائی بلال خاکی صاحب ماشاءاللہ بڑی خوشی ہوندی ہے یقینا جدو نال دا بندہ بڑے اچھے انداز دے وچ پڑھے. میں یقینا انہاں بندے وچوں نہیں ہے کوئی ہور پڑھدا ہوے تے ہوے تے متھے دے وٹنا وا. میں الحمدللہ خوشی ہوتی ہے چہرے تے تبسم ہی رکھن کی کوشش کری دی ہوتی ہے. اللہ میرے بھائی نو بے پناہ عزت دے نال نوا دے انہاں دے نال ہی تشریف فرمانے بہت خوبصورت آباد علی رضوان قادری صاحب محمد ارشاد صاحب فخر علیہ سنت سرما علیہ سنت حضرت علامہ مولانا قاری محمد ساجد حسین غریدی صاحب سے دبئی تو ہو آپ دے سر تے بڑی بہت بڑی ذمہ داری ہے. آپ ادارہ بھی چلا رہے ہیں جامعہ عثمانیہ فریدیہ چت مراد 55 چوک آپ ہوتے مطمئن ممنی سربراہ بھی ہیں. اللہ خالق کے نام ابرا علامہ صاحب دے علم عمل وچ بے پناہ برکت فرمائے درس دے وچ بے پناہ برکت فرمائے آپ آمین. کوئلے مدینہ پھل بھلے مدینہ محمد طیب رضا قادری صاحب اور دیگر جتنے بھی سناخانے رسول آ گئے نے یا آن والے نے علماء حق تسی سارے میرے واسطے بھائی سے فخر ہو بھائی سے عزت ہو سارے نو خوش آمدید. پلی ساؤنڈ سسٹم والے ماشاءاللہ بڑا سونا اپریٹ فرما رہے ہیں اللہ کاروبار وچ بے پناہ فرمائی. مووی والے والے میرے بھائی وہ بھی ماشاءاللہ خوبصورت کوریج دے رہے نے لائٹنگ والے اللہ سارے دی کوششاں نو قبول فرما کے درجہ قبولیت فرمائے. بلکہ انج کہہ لینے ہیں جتھے پیر ہوے جتھے پیر ہوے جتھے پیر ہوے انشاءاللہ اوتھے خیر ہوے. تو گرامی قدر آئیے میں ایک سونے نبی دا ایک فرمان سنا کے میں اپنے روان دے پہلے سناخاں دے حوالے مائک کرنا ہے کیونکہ میں جدو مائک پھڑیا تے 10:30 ہو گئے 10:30 تے 32 منٹ ہو گئے نے تے میرے کول تقریباً میرے 9:30 ہوئے نہیں میرے کو تقریباً ایک گھنٹہ بلکہ تھوڑا ٹائم ہے. تو میں انشاءاللہ شاء اللہ یہ آپ بھی پڑھنا ہے اور اپنے سارے سنگیاں بھی پڑھانا ہے کہ میں نے ٹائم اجازت دیتی تھی انشاءاللہ میں پڑھا گا ورنہ پیلا دمی دی دیتا جاوا گا کوئی ایسا مسئلہ نہیں ہے. کیونکہ میں اپنے بھائی جملہ گاری ندیم الحسن فریدی صاحب کے نام میں پہلے ہی وعدہ کر رہا سی آج تو 3-4 دن پہلے ہی وعدہ کر رہا سی جی میں بھی ہوا ان شاء اللہ 10-11 بجے میں ان شاء اللہ قبلہ مفتی صاحب کا بیان کرانا ہے. تو جی میں بھی ہویا میں انشاءاللہ اپنے وعدے دے بولا اترا گا چاہے اپنی قربانی دینی پئی لیکن تو سا ڈنڈے نہیں مارنے نہ روند مارنا ایک دو میں ہاتھ چکو سارے سو ہائے سدا بدرو گرامی یہ قدر تھوڑے میرے پاک نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم دا پاک فرمانے دل وچ تھوڑی جی جگہ لے آئیے. تھوڑے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا حشر کا دن ہوگا اللہ سونا فرمائے گا کہاں ہیں وہ لوگ جو میری رضا کی خاطر آپس میں پیار کیا کرتے تھے. میری رضا کی خاطر آپس میں پیار کیا کرتے تھے. گرامی قدر آئیے بلا تمہید بلا تاخیر مطمئن ہو رہا ہو نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے لیے انتہائی تو میرا موڈ چینج ہو گیا سجا ہر چکو سارے بولو سبحان اللہ. یہ رامی قدر یقیناً ہر کام نبی کے در پہ جاتے ہیں. اللہ کا شکر ہے آپا جنے بھی بیٹھے ہاں ہر اللہ کے کامل ولی کو منن آلے ہاں آلے رسول حضور دی اہل بیت دا حال منن آلے ہاں آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام منن آلے ہاں ہر کامل ولی دی درگاہ تے جائیے کسے کامل ولی دی درگاہ تے جائیے بابا فرید دی درگاہ تے جائیے سوال سبق کی ملے گا درس کی ملے گا بابا والیو نام جپو مولا دا نام جپو مولانا
خبردار اللہ کے ذکر سے ہی دل کو سکون ملتا ہے. تو آئیے میں مجلس ہو رہا ہوں انتہائی ادب کے ساتھ فخر اہل سنت سرمہ اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد ساجد حسین فریدی صاحب سے دعوت ہو بارگاہ رسالت میں ہادیانات پہ فرمان گے نعرہ تکبیر نعرہ رسالت.